بار النقيب بخبلا ما شاء الله دي بس كانت زعبت ما بيها ولا وكذا مش هتاك ده ولا معني خالك لا رنا كما مساج سي تو سي مستا دي نقيب نا باي مش ذات وچ نقيب نا تکبر سے دائیں نا غرور سے دائیں او خالك لا نا کچھ مروس سے پاوس سے پکی سے سے دا سوا جمان است دائیں سکول پاکستان تا کا اسلام آباد ملگرین دی کا پشاور دی کا کراچی دی غون دم دادا ہوا دے جتا ٹائم تو سر سے سے لاس کا سن وے سل وے بالکل پمیجی است دائیں خالی یو میسج رتا کیسا ہے مش دروازے 24 گھنٹے تو سکولا انشاءاللہ کھڑا رہے تو یوانا ورتی ہے انشاءاللہ انشاءاللہ نقیب بہرحال نقیب نہ گلے ماں کے دا داستا ڈر آن لائن نہیں خپا کے ماں